اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میلہ بھائی پل 88000، میلہ مالک ناصر اعوان، جمی اعوان، طاہر بھٹی، نیاز درزی، بامقابلہ پارٹی صفدر آڑھتی، سجاد آڑھتی، استاد مرتضیٰ چانڈیا، استاد منشی گبول، استاد سہارا ملا۔ انہیں ݙو پارٹیاں درمیان تھوڑی دیر تک مقابلہ ہوسی۔ مکمل بھائی میزبان پارٹی ناصر اعوان، طاہر بھٹی، نیاز درزی، ملک جمی اعوان۔ ݙاند بھائی سعید شاہ دا شیرو پڑ دا۔ ݙاند بھائی نیاز درزی دا ککی۔ ݙاند بھائی جمی اعوان دا مدعی اڄ دے میلے دا۔ ݙاند بھائی جمی اعوان دا جوڑا۔ ݙاند بھائی اتل دا تے راشد گرمانی دا، اتل چانڈے دا راشد گرمانی۔ ݙاند بھائی حاکم چانڈے دا بٹیرا۔ ݙاند ناصر مستری دا کملا پڑ تے حاضر۔ ݙاند بھائی ظفر چانڈے دا چنجی پڑ تے حاضر۔ پارٹی ملک ناصر اعوان۔ میزبان پارٹی دا ݙاند چنجی پڑ تے حاضر۔ ݙاند بھائی غفور کلاسرے دا ضلع لیہ توں۔ ݙاند بھائی ساجد مراس دا، عابد مراس دا۔ ݙاند منٹھار، پارٹی صفدر چانڈیا۔ پارٹی بھائی صفدر چانڈیا، استاد سہارا ملہا، سجاد آڑھتی، استاد منشی گبول، استاد مرتضیٰ چانڈیا۔ ݙاند بھائی مختیار ملہے دا۔ ݙاند بھائی صفدر آڑھتی دا، مرتضیٰ چانڈیا دا ݙاند طوفان۔ ݙاند بھائی ڈھول بادشاہ۔ ݙاند اجمل چانڈیا دا مٹھو۔ ݙاند بھائی سجاد چانڈیا دا، اجمل چانڈیا دا ݙاند چھوٹا طوفان۔ نور شاہ ٹینکی اݙے توں۔ ݙاند طوفان آ ڳیا بھائی۔ میلے دے بھائی مہمان خصوصی رانا ماجد خان، رانا محمد خان صادق موہاݨہ سئیں تشریف گھن آئن، بس میلہ شروع کرݨا پیا۔ رانا ماجد خان کوں ساݙے مہمان خصوصی میلے دا دستار بندی۔ استاد سہارے ملک کوں وی دستار بندی۔ میلے دا سئیں پہلا جوڑ ݙاند بھائی مختیار ملہے دا، ݙاند دلبر۔ ݙاند بھائی مختیار ملہے دا، ݙاند دلبر۔ پارٹی استاد سہارا ملہے۔ صفدر آڑھتی بھائی مرتضیٰ چانڈیا۔ مہمان پارٹی دا ݙاند دلبر تلے آ ڳیا۔ اتے ݙاند بھائی حاکم چانڈے دا بٹیرا۔ اتے ݙاند بٹیرا آ ڳیا حاکم چانڈے دا بھائی۔ پارٹی ملک ناصر اعوان۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی مختیار ملہے دا ݙاند دلبر۔ اتے ݙاند حاکم چانڈے دا بٹیرا۔ تلے سوار استاد سہارا ملہا، اتے سوار طاہر بھٹی۔ تلے ݙاند دلبر، اتے ݙاند بٹیرا۔ آیا بٹیرا۔ آیا بٹیرا۔ آیا بٹیرا۔ ݙاند بھائی بٹیرا ون ہو ڳیا حاکم چانڈے دا۔ بھائی بٹیرا، مبارکاں بھائی طاہر بھٹی، سارے دوستاں کوں مبارکاں بھائی، مبارکاں۔ راشد گرمانی، نیاز درزی، سارے دوستاں کوں بٹیرے جتݨ دیاں ڈھیر ڈھیر مبارکاں ہو ڳیا بھائی۔ آ ڳیا بھائی بٹیرا، حاکم چانڈیا تیکوں ڈھیر ڈھیر مبارکاں بھائی۔ حاجی نصیر اعوان دا، ݙاند بھائی خلیفہ تلے۔ پارٹی ناصر اعوان، طاہر بھٹی، ݙاند خلیفہ تلے۔ پڑ دا ݙاند بھائی میزبان پارٹی دا۔ اتے ݙاند بھائی اقبال مراس دا، عابد مراس دا، ساجد مراس دا، ݙاند منٹھار، ضلع لیہ توں۔ پارٹی صفدر آڑھتی، استاد سہارا ملہا، مرتضیٰ چانڈیا۔ مہمان پارٹی دا ݙاند بھائی منٹھار آ ڳیا۔ ݙاند بھائی اتل چانڈیا دا پٹی تے حاضر، سوار مانو چانڈیا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی جمی اعوان دا، حاجی نصیر اعوان دا۔ اتے ݙاند ساجد مراس دا، اقبال مراس دا، ݙاند منٹھار۔ تلے سوار شکیل اعوان، اتے سوار استاد سہارا ملہا۔ آیا ݙاند منٹھار، آیا ݙاند منٹھار۔ ݙاند بھائی منٹھار ون ہو ڳیا۔ بھائی منٹھار مبارکاں بھائی، ساجد مراس، اقبال مراس، عابد مراس، استاد سہارا مبارکاں بھائی۔ سارے دوستاں کوں میرے طرفوں مبارکاں بھائی، صفدر چانڈیہ مبارکاں بھائی، منٹھار، منٹھار بھائی۔ اس لیے دا سردار آ ڳیا، جڳ 74 دا سنگار آ ڳیا۔ اے سوہݨا ملک سہارا سوار آ ڳیا، ݙاند جھنڈی دے پار آ ڳیا۔ ہائے، ہائے۔ مبارکاں بھائی ساجد مراس، مبارکاں۔ ݙاند بھائی سجاد چانڈیہ دا، اجمل چانڈیہ دا ݙاند چھوٹا طوفان، نور شاہ، ویرو چوک توں۔ ݙاند طوفان، پارٹی صفدر چانڈیہ، مرتضیٰ چانڈیہ۔ اتے ݙاند بھائی، اتے ݙاند بھائی ناصر مستری دا ݙاند کملا آ ڳیا بھائی۔ اتے ݙاند کملا، پارٹی نیاز دردی ناصر اعوان۔ ݙاند بھائی کملا اتے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند سجاد چانڈیہ دا، اجمل چانڈیہ دا ݙاند چھوٹا طوفان۔ تلے سوار مرتضیٰ، اتے ݙاند ناصر مستری دا ݙاند کملا۔ تلے ݙاند چھوٹا طوفان، اتے ݙاند ناصر مستری دا ݙاند کملا۔ ݙاند بھائی ناصر مستری دا ون ہو ڳیا۔ ناصر مستری دا ݙاند کملا۔ آیا طاہر بھٹی، مبارکاں بھائی، مبارکاں ناصر اعوان، سارے دوستاں کوں مبارکاں۔ آ ڳیا بھائی کملا۔ طاہر بھٹی مچھریا پئے۔ اے بندہ بڑا تیریا۔ پیر خیر مبارکاں، پیر سائیں تہاکوں مبارکاں سارے دوستاں، ٹھیک ہو ڳیا، اوکے۔ تلے ݙاند بھائی فیاض اعوان دا، مصطفیٰ اعوان دا، پارٹی ملک ناصر اعوان، ملک جمی اعوان، استاد جمیل اعوان، میزبان پارٹی دا ݙاند مصطفیٰ اعوان۔ تلے ݙاند بھائی اجمل چانڈیہ دا، ݙاند مٹھو، اتے ݙاند مٹھو آ ڳیا بھائی، مٹھو۔ پارٹی صفدر آڑھتی بھائی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی مصطفیٰ اعوان دا، فیاض اعوان دا۔ اتے ݙاند اجمل چانڈیہ دا، ݙاند مٹھو۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار استاد مرتضیٰ۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار استاد مرتضیٰ۔ اتے ݙاند مٹھو۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسیندے۔ ݙاند مٹھو تے ݙاند فیاض اعوان والے دی۔ ثالثی آواز، ݙاند ݙوہیں برابر۔ ثالثی آواز ہے بھائی، ثالثی آواز۔ ݙاند ݙوہیں برابر۔ تلے ݙاند بھائی غفور کلاسرے دا۔ تلے ݙاند غفور کلاسرے دا، ضلع لیہ توں۔ پارٹی بھائی صفدر چانڈیہ، مرتضیٰ چانڈیہ۔ اتے بھائی ݙاند نیاز درزی دا، ݙاند ککی لڳ ڳیا پڑ توں۔ ݙاند نیاز درزی دا۔ تلے ݙاند بھائی غفور کلاسرے دا، اتے نیاز درزی دا ککی۔ تلے ݙاند بھائی غفور کلاسرے دا، ضلع لیہ توں، اتے ݙاند نیاز درزی دا، ݙاند ککی پل 88 توں پڑ دا۔ تلے مہمان پارٹی، اتے میزبان پارٹی۔ ݙاند چھٹݨ واسطے ریڈی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند غفور کلاسرے دا، اتے نیاز درزی دا ککی۔ تلے سوار استاد سہارا ملھا، اتے سوار طاہر بھٹی۔ تلے ݙاند غفور کلاسرے دا، اتے ݙاند نیاز درزی دا۔ آیا ݙاند ککی، آیا طاہر بھٹی۔ جیویں ککی۔ ݙاند بھائی ککی ون ہو ڳیا۔ ݙاند بھائی ککی، ککی ہو ڳئی بھائی۔ واہ طاہر بھٹی۔ مبارکاں بھائی، مبارکاں میلے مالکو۔ مبارکاں بھائی ناصر اعوان، راشد گرمانی صاحب۔ مبارکاں، مبارکاں۔ بھائی نیاز درزی، ڈھیر ڈھیر مبارکاں۔ مبارکاں بھائی، مبارکاں۔ نیاز درزی، مبارکاں۔ ہاں تے رکھ کے پیر مرݨا، جتنا گھیو تے مکھݨ کھوا، کتے تے شیر مرݨا۔ ݙاند بھائی ہارون مستری دا آ ڳیا بھائی، اے دوستانہ جوڑ ہے پیا، تلے ݙاند ہارون مستری دا۔ اتے ݙاند بھائی غلام محمد چانڈے دا، مزمل چانڈے دا ݙاند ڈھول بادشاہ، ݙاند بھائی ڈھول بادشاہ اتے پارٹی بھائی صفدر چانڈا۔ استاد سہارا ملھا، مرتضیٰ چانڈا۔ اتے ݙاند ڈھول بادشاہ۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند ہارون مستری دا، اتے ݙاند غلام محمد چانڈے دا، مزمل چانڈے دا، ڈھول بادشاہ۔ تلے ݙاند ہارون مستری دا، اتے ݙاند ڈھول بادشاہ۔ تلے سوار شکیل اعوان، اتے سوار استاد سہارا ملھا۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے۔ جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے۔ بھائی ڈھول بادشاہ دا، غلام محمد چانڈا تک مبارکاں، ݙوجھا ہارون مستری والے دا۔ مبارکاں بھائی صفدر چانڈا۔ ثالثی آواز، پہلا ݙوجھا پٹکا۔ بھائی ہارون مستری والے ݙاند دا۔ مبارکاں بھائی ہارون مستری، استاد شکیل، سارے دوستاں کوں مبارکاں بھائی۔ بھائی جمی اعوان دا، مدعی ہاتھ دی کشتی۔ میزبان پارٹی دا، تلے ݙاند جمی اعوان دا۔ ݙاند جمی اعوان دا بھائی۔ پارٹی ملک ناصر اعوان، طاہر بھٹی، نیاز درزی، ناصر مستری، استاد جمیل اعوان۔ ݙاند جمی اعوان دا تلے۔ اتے ݙاند بھائی صفدر چانڈے دا، مرتضیٰ چانڈے دا ݙاند طوفان۔ مقرر ہاتھ دی کشتی، مدعی جوڑ، ݙاند اتے طوفان آ ڳیا۔ نور شاہ ٹینکی اݙے توں ݙاند طوفان اتے آ ڳیا۔ ݙاند بھائی صفدر چانڈے دا، مرتضیٰ چانڈے دا ݙاند طوفان اتے مقرر ہاتھ دی کشتی۔ استاد منشی دی سوٹی دے تلے ݙاند طوفان۔ السلام علیکم۔ ملیر خیر ہے، ٹھیک ہے؟ تیرے ݙاند دی پہلی چوڳ ہئی، تیکوں مبارکاں مرے تاں۔ تہاکوں وی مبارکاں سائیں۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے، اوکے۔ لالا جی، مبارکاں سائیں، مبارک۔ ٹھیک۔ ٹھیک ہو ڳیا سر، اوکے۔ بھائی جمی اعوان دا، مدعی ہاتھ دی کشتی۔ میزبان پارٹی دا بھائی ݙاند جمی اعوان دا۔ تلے۔ بھائی جمی اعوان دا، میزبان پارٹی دا پڑ دا، مدعی ہاتھ دی کشتی، اتے ݙاند صفدر چانڈے دا، مرتضیٰ چانڈے دا ݙاند طوفان چھٹݨ واسطے ریڈی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند جمی اعوان دا، اتے ݙاند صفدر چانڈے دا، مرتضیٰ چانڈے دا ݙاند طوفان۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار استاد منشی گپول۔ تلے جمی اعوان دا، اتے ݙاند صفدر چانڈے دا، مرتضیٰ چانڈے دا ݙاند طوفان۔ آیا ݙاند طوفان۔ ݙاند طوفان ون ہو ڳیا۔ صفدر چانڈے دا، مرتضیٰ چانڈے دا ݙاند طوفان ون ہو ڳیا۔ مبارکاں بھائی، سارے چانڈے گروپ کوں میرے طرفوں مبارکاں ڈھیر ڈھیر۔ مدعی ہاتھ دی کشتی، ݙاند طوفان ون۔ آہدے ربا تر تر ݙیہدا ٻیٹھا ہیں دنیا تے، جو کجھ وی تھیندا پئے، کوئی باہو سلطان، کوئی بلھے شاہ، کوئی سواگ شریف سݙیندا پئے۔ او ہک تیری بھٹی ایں دنیا تے جیڑھا موئے لیکھے جیندا پئے۔ سوار نہیں کیتے۔ ساݙے سودے ہوندن تیری بھٹیا نقداں دے، کدی یار ادھار نہیں کیتے۔ کوئی جیݙا راݨی خان ہووے، کنڈ مگروں وار نہیں کیتے۔ اے تیریا ساکوں شوق ہے شیراں دا، توں گدڑ شکار کیتی ودے۔ تساں ہل مریندے ݙٹھے ہن، تساں ݙٹھیاں ہلے آلیاں جاہیں نی۔ اوئے تیری بھٹیا، کوئی سیاݨا تھی، ݙاندے نال جوئیاں ڳائی نہیں۔ پہلے جد تک مدعی نہ چکن۔ چوکھا چھکڑی تے چڑھیا ہوویں توں میلہ مانگی ودے۔ بھلا توں لتاں جھلیندا کھڑے۔ مبارکباد بھائی صفدر چانڈیا، رانا ماجد خان۔ مبارکاں بھائی۔ خیر مبارک، خیر۔ Okay, okay, okay. ٹھیک ہے، ٹھیک۔ ݙاند بھائی سعید شاہ دا شیرو تلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان طوفان جتݨ دی پہلے نمبر تے راݨے ماجد خان کوں مبارکاں۔ صفدر تیکوں بعد وچ مبارکاں۔ بڑی مہربانی سئیں، ساݙے میلے تے تشریف گھن آئے۔ سارے دوستاں کوں مبارکاں میرے طرفوں ڈھیر ڈھیر۔ ٹھیک ہو ڳیا سئیں، سارے دوستاں کوں اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ ٹھیک، ٹھیک۔ پیغام ہے 88 والے کوں آکھو، تہاݙے اے جوڑ نہیں ہے، تہاݙے جنہاں کوں سارا کالے کنے والا ڈھے، ݙاند ڈھے ویندے۔ ٹھیک ہو ڳیا۔ اے جیڑھی ڳالھ کیتی، اوکوں آکھی سنبھل کے ٹریں اور ساکوں جتنا وقت لڳے ݙاند تیرے جوسوں۔ زندہ باد بھائی، ٹھیک ہے، جو جی بھائی، ٹھیک ہو ڳیا، اوکے، اوکے، اوکے۔ السلام علیکم۔ مبارکاں سئیں، ساجد مراس ݙاند من ٹھار جتݨ جا، صفدر تیکوں پورے میلے جا مبارکاں۔ بھائی ماجد تہاکوں وی مبارکاں، ٹھیک ہو؟ ٹھیک ہے، لالا جی مبارک، اوکے، اوکے، اوکے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ مرشد سئیں رشید خان شکیل، ٹھیک ہو، فٹ ہو سئیں؟ کوئی میلہ ہے تہاݙا 20 تاریخ کوں، کتھاں ہے؟ کھوکھے اݙے تے۔ ہک سائیڈ استاد بلال دی سوٹی، ٻیا ضلع جھنگ۔ ایویں تاں سئیں، کھوکھے اݙے تے 20 تاریخ کوں 1 وڄے کھوکھے اݙے دے اتے چوک منڈے روڈ تے 8/8 دا میلہ ہوسی انشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ پاکستان۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند سعید شاہ دا شیرو، اتے ݙاند چودھریں دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار مانو چانڈیا۔ تلے ݙاند سعید شاہ دا، اتے ݙاند چودھریں دا۔ آیا شیرو، آیا شیرو۔ ݙاند بھئی سعید شاہ دا ون ہو ڳیا۔ سعید شاہ دا شیرو ون ہو ڳیا۔ مبارک ہو بھئی، ڈھیر ڈھیر مبارکاں۔